ای کش که موگه از عمر 20 سالگی تا 40 سالگی که استه انسان امی ټایم که استه کش که مفت آسان تیر موشد بله انسان، که انسان هیچ مشکلات ره نمینگرنید، هیچ سختی ره نمینگرنید، که انسان تا که زنده بود خوب روی گرم زندگی تیر مکد. السلام علیکم و خوش آمدید دوستان محترم. منی سوشل ساینس یک سبجیکٹ است د نام هیومن ډیولپمنٹ. بس د منی ازو یک ایج را که سټډی مونه آدم از عمر 20 تا 40، منی لایف انسان یک ریڑھ کی ہڈی، یک بیک بون است که انسان که توغ مونه منی زندگی خو هر چقدر که چیلنجز هم است، انسان امزی عمر هیچ درو تیر کده موره و انسان پیش کنیش مقابله کده موره. هر چی که امو اپرچونیټیز هم که است منی لایف انسان منی امزی عمر است. مثلاً دمزی عمر که انسان مینگرنی توغ مونی، بعضیا بله تعلیم خو توجه میده، بعضیا بله کاروبار خو توجه میده، بعضیا که است دنیاداری سر شی درک موشنه، منی کمیونٹی یک خوب رول، یک خوب پرسنالیټی، خوب جگه جور مونه. بس دمی عمر انسان یک گلوک چیلنجز را مینگرنه کنجگه شی. مثلاً اگر دمی عمر، از عمر 20 تا 40 را دمزی خانه، اگر خانه خو آباد مونه، بس بعضیا که است موفق موشنه، خود خو نگاه مونه، زندگی های خو ره نگاه مونه. بعضیا که است مشکلات، چیلنجز کنجگه شی مینگرنه، زندگی خو هم ناجور دلجی مونه، as a shape of, as a form of separation, divorce. بس بعضیا که است اولادا تشکیل میده، فامیلی تشکیل میده. یک اپرچونیټی، یک بلیسنگ است، یک موقعیت است، یک چانس است، خوب پازیټیو چانس است. بس دمی عمر اگر خدا نخواسته انسان مایگریٹ موشنه، مثلاً از یک جای دیگه جای ریفیوجی جور موشنه، مهاجر جور موشنه، از یک ملک د دیگه ملک بر موشنه، بس بسیار مشکل است خود خو بل پای خو استاد کدن. اموتر موگنه که یار از صفر شروع مونه انسان زندگی خو. واقعاً اموتر انسان وقتی که دمزی خانه 20 تا 40 را که است انسان بر موشنه از خانه خو، بعضیا از 40 بعد هم بر موشنه از خانه خو، مثلاً مسافر موشنه از خاطر عاقبت اولادای خو، از خاطر نجات فامیلی خو، بسیار مشکلات را مینگرنه، حساب اقتصادی، حساب نفسیات، حساب معاشره، حساب زبان، یک گلوک مشکلات است که بعضیا آدم نمی‌تنه که او ره ایکسپلین کنه، نمی‌تنه که او برادر جان عزیز که بلده شی هر نکته رو بگه، چون او خاطرات دره کد فامیلی خو، خاطرات دره کد امزو جامعه که او ره ایله کده مایه بر موشنه. بس امزو خاطر انسان موگه عمر 20 تا 40 ساله منی زندگی انسان از بیک بون است، ریڑھ کی ہڈی است. اگر خدا نخواسته دمزی عمر، دمزی ایج اگر خود خو سنبال نکد، یا مثلاً نفهمید که ما چه رقم زندگی مونم، یا خوب برنامه نداشت، خوب پلاننگ نداشت، بس دوستان محترم، بس زندگی ناجوره دیگه موگه. امو اگر خدا نخواسته بیک بون آدم خراب شونه، بس انسان راه گشته نمی‌تنه. اگر راه گشته می‌تنه، بیک بون هم خراب شونه، اگر انسان راه گشته بیتنه، بس د توی تیاغ راه می‌گشته یا د سهاره یگو چیز راه می‌گشته. از عمر 20 تا 40 را اگر انسان خو سنبال نکنه، منی نشه بوره یا منی یگو چیز بوره، بس خدا نخواسته بس تو د سهاره دوایی، د سهاره یگو ارگنایزیشن که تو ره بله ریهابیلیټیشن تو کار کنه که بس اونو چیزا وقت می‌گیره و بسیار انوستمنٹ می‌خوایه، حوصله می‌خوایه، وقت از وقت ضایع، پیسه از پیسه ضایع، خون جگری از خون جگری. امی چیز بود کنجگه شم بیان کدم، کنجگه شم گفتم. گفتش که هر جای باشین سلامت باشین، در یاد خدا باشین. امیدوارم یک صحیح میسج برای شم رسنده باشم. والسلام.